أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا أمير المؤمنين يعصوب الدين علي بن أبي طالب. وقال عليه السلام: سيئة تسوءك خير عند الله من حسنة تعجبك. ينتن دوستداران مولا علي عليه السلام خدمت السلام عليكم ورحمة الله. مولاي رن موچه دي حكمتي نشونيسنا تغيري سيانونغتان وارد سونسيوت कि मौजू पो दी हिकमत पे उजुबी बेअर्जिश वादी उजुबी मजम्मत बारियानो कि दुन लंग अर्जसुं मौलास के मोलद गुनाह चिकबेत कि दे गुनाह पुज इंसान पशीमान न युद्पा न युद्लुक सेंग ख्योतांग दोन यंबो सरखे योतांग अदी गुनाह पो अर्जिश इन लगमो इन खुदाई शित्या दे लगमो लस पो बसंग कि इंसान उजुबयानो ख्योतांग रंग थोयानो खुद पसंदी अदी हालत में अनुख्योमी दे लगमो बसंग आ गुनाह पे अर्जिश पो स्केते युद पछाना उजुबत दे हिसाब मजम्मत दे हिसाब सुकपो इंसुक कि खुदाए फरिज इबादत बेत अमल सालिह मल लख्योत लेकिन आ गुनाह पो बसंग दुबे अर्जिश हचा इंसुक देनारिग उजुब सुकपो चीशिक कि दुन लंग अर्जसुं कि नमाज शब चो सनफ्यक देनारिग अर्जिश इन मोयत पी दे इबादत पे शितंग नुगनगाह जग मखचिक खुदायर संग मजाद पुज इंसान महरूम छ चुगेद मुमिन व गुनाह लम पे छायुत पी दी लम पो दी मुमिन पे कगाह फेत ची फरिज आदे उजुब पे गिरफ्तार मिछायुत पो फरिज छाना उजुब लेग सिनर सुक पो इन मोयत पी ची शिगिन सुक वलिजा अजीजान मन दीर सुक पो उजुब पो दी रजीलय सिफात बद पेशितान रुगना यरंग नंगा स्ट्रुंग मोयत पे मिंगना चिवार गोशा इन दुंगा तंगा मुहिम इन तवज्जुह दुक पा व जिंदगी में यरंग नंगा स्द्यूनी का अमल बा राह हल पुचीन दी मरीज पे अनुक दी मरज पे अनुक दी नत पे अनुक गिरफ्तार मिछायोत पे मिंगना चिवार गोशा इन चीज गा कम से कम मंगमोयत लेकिन छछा इन मोयत पे चीज गा रवायात मुताबिक बंदज दे चुनची बर्रसी बा नंगता थोंग चीज गे अनुक लसना गे अनुक इंसान इस लेक से न तवज्जुह जग पर वशाइन दू न गौर बार वशाइन दू अगर इंसान इस गौर न फिक्र बेद न दू न अनुक इंसान दे उजुबी मरस पे अनुक गिरफ्तार छचमिन दरे वैस मंगमो छेंदुक स्कात पो मंगमो छा नंगता दिन टेम्पो शायद खश यन में बोर छेद या वक़्त में या खशंगता यन मयुत पे फुर्सत में खुलासा दे फरिजंगा सुम पो दिनी अंत खदमल लसनल्ला अरजाबत चीज सुम यरंग नंगस दिनी तवज्जुह बुस अव्वली का चीन गुखसनाल दन चुखन ज़ात खालिक कायनाती अज़मतना खुरी फक पे बुजुर्गी न जलालत पे अनुक इंसान इस गौर बचा मसलक मुला शिकबान यंबो तंगरिस मबसा तमरचो सजर भी दिजोस हालत ची इंसान अनु यों मन यंबो चुक ज़हन अनु क्यों वंगरंग सुइन निल्दन चुखन अशी पे अज़मत पुना बुजुर्गी पो खुदा न चुखशियोता दी बारे अनु मौला अली अलैहिस्सलातु वस्सलाम फकपुस कसल मोलद इदा ज़ाद उजुबुक बिमा अंत फीक मिन सुल्तानिक अगर सल्तनत चिक कुदरत चिक या मालियोत या बदनियोत या इल्मी लिहासन गचुचिन नाइन सल्तनत चियोतान खुचिक अदु रंग अनुक थों से उजुब ना रंग थों न दो स्केत न केतो कसल मोले चिबा फंजुर इला इज़मी मुल्किल्लाह फंजुर इला इज़मी मुल्किल्लाह व कुदरतिही मिम्मा ला तक़दिरु अलैहि मिन नफ्सिक खेरे छुंच गौर बुज बुजुर्गी पादशाही व कुदरत अल्लाह तबारक व तआला यनुक खुदाए अज़मत पो खुदाए सल्तनत पो नचुक छेयोता व कुदरतिही मिम्मा ला तक़दिरु अलैहि मिन नफ्सिक दो चुस कुदरत चिक न खुद चिगोत खुदा ला कि खेरंगा दे खुद पो मेत लंग्स पंगन ममेत यारंग नंगा मामूली पिशियों से फिर छान इंसान लदो फिंग मंगन ममेत चांप पुस्मे के डुलुक समेत लंग सुक समेत लेकिन यन ममेत
wangarang chang chishi ka khut mindu ngaranga lekin khuda irsang mazat pula de qudrat ne khut pugang ma yud hela di zat bari taala pe azamat pe anu insani shunchi gor bus nidu chane chi hachin kasal mus fa inna dhalika yulayyin min jamamika le shakhs le insan dus de chingati nafs po sarkashina tughyan anu gyuatan hawaya anu gyuatan ke rang chigmet khanchi chokshimet payang man ngares bas khan pula chokshiyan suzbet zerbek thoetan adi ujubi halat po di nafsi sarkash na tughyan po narum bachain wadus kam bachain ويكف عن غربك ومستنا غرورا يوم بشتاء نغنا يرانزقاق بشاچين مولا علي عليه الصلاة والسلام دي طرف لتوجه تمت غرورنا تكبرنا دي حالات کو انسانا يوم دكتو چوك دنجو كان اشي پي قدرتنا سلطنت پو يران نغز نظر نكون وخدا نتوس قدرتنا كجاني اشي پي ينسيود پس گوك سے خدای عظمت خدای سلطنت جلالت دون انسان صغور فکر با نیسی ریسی کا چی با جوزر بنا دی حالت پیونه که تو یا یوم ما بسندون لحمیشه نظر انوک جوک لدن جو کن اشی پس سام تیگ نعمت یران نغا مادی و معنوی جسمی روحی نعمت لکس دو سام تیگ نعمت شزده بس دو ادی نعمت کنی توجه بوز وانگز عمل چیک بد نکتو خدا لدی نعمت کن برابر ہیں چین واقعا عزیزان کن اصلا دی عمل خیر پون از ملکون ادنا فیق چیک روزیک دی عمل پو لغا کون موید پی وسیلن ابزار پو چین نگز چیز ترولی که لغا کون یود یا میگی ذریعه که بچین یا ارنی ذریعه که یا لغپا کنمال چه دیانا خدا ارسان مزاد په شزده بس په اعضان جوارح نشس نشلونی کا نچی بس نغا عجبان یونو رانتون چوک دنگرز نما بسا دنگس زامتسک عمل خیر انجام تاس خدای تبارک و تعالی ادی نعمت کن خور شزده بس په دیانا وسیلن ابزار کنی که رنگ نغز دی عمل په ملکوت مگر دو چوچی شیگینا روایات اهل بیت دی طرف لنگتا غور بزر تأکید بد امام سجاد علیه السلام ابو حمزه یثمالی دی دعای ارزش من پنگنک کسل مولد وما قدر اعمالنا فی جنب نعمک لنجو کن اشی پالا مناجات بینچک خدایا یری نعمت کن برابر انک نعمل پولا چی ارزشی گیود نز باید پی عمل کن لا یری نعمت کن برابر انک وكيف نستكثر اعمالا نقابل بها كرمك اگر عمل چیک ملکون یودنا یری فضل نکرمک نعمت لکس یوتن ادونه برابر انو دو چی واسه نغش شیک ششو عزیزان کن یک دفعه انسان لمستحق یود رنگ مالک شسد خدای دی نعمت کن برابر انغتی کلیس لس میبات جو لس بس نپنی کوری فرض مالک شسد حقدار شسد دخران چیک اما غتن حقدار من خدای دی نعمت کن برابر ہیں متن سپنن متن ما خدا از غتن عبادت بزرنا ینچمینا امام سجاد اس کا سلام له دیار شزده بس پی تفضل بس حقدار من ما یری طرفنا یری فضل و منت کے شزده بس پی کرم بنا برابر ہیں نغز عمل کن ملکون یود کی بس نغز دو چوش سو خدایا پس یران خدای عظمت قدرت نظر بس خدای نعمت کن و انگرز خدای دینا شزده بس پیود پی شس نشلونی استرولی که عمل کن ملکون یود مگر دو بلا چو عمل چگینا دی بار انسانی چونچی توجه با و سمی ریسی که اهل بیت علیهم السلام لیک سنة تأکید بسدنگتانا دی رضایل اخلاقی کن عجب زر تکبر غرور ادیونیانو گرفتار می چوک سمنگتو دقت نغور بس چینوک رنگ نفس پی بارینو رنگ نفس پو رنگ هویت رنگ حقیقت پوچین انسان رنگ اونو چونچک نظر با امام باقر علیه السلام اس کا سلم ولد سد سبیل العجب بمعرفت النفس لے شخص لے انسان عجب نا رنگ تھوئی ادی خود پسندی لمپ خرز گو کریکا بمعرفت النفس رنگ نفس پہ معرفتنا شسی ذریعے کا رنگ هنوك تشيدو غاتا شون جلتوز غور بوز غاتان مانميك تي فرد
غرور چیومت يرغن باز مولا أمير المؤمنين جان هاي تمام عالم سكر بس شكري فيقبي قم بصونك كي كسل مولد مالي ابن آدم والعجب چي بسن ابن آدمز عجب بدران تو ينو جوت خود پسندیجت وأوله نطفة مذرة وآخره جيفة قذرة وهو بين ذلك حامل العذرة. إنسان إز عجب بچي بيت ران چیزرت تکبر انو چیومت کری اول پلتن نکتو دگنده این میت پی دنود فاپو آخر پلتن نکتو ده پلید این میت پی جیفن مردار پو دی انسانین دینس که بر پینو نجاست کریود کنی شخص شگین دی انسان پو عجب انو چیومت. عزیزان کن رنگ معرفت نفس دی شناخت نفس به بارانو تأکید سونسه درانو چونچی نظر بزو چی دو نارینو هر لحاظ قتلتن انتم الفقراء الى الله والله هو الغني الحميد. خدا يرسم مزاد بس كسلمس هر جهتن كنتن فقيرين جان سمت بحول الله وقوته اقوم واقعد فغن اتان دي خدا يكدنا رخصنا مددك غلان سنغا سادو جت مدنا اتان دي كان قدرت مد كدمت انمت جو انمت دي معرفات النفس بو تام سگران غور بد نکتو دو سبب چچا این خدای معرفت چایود بی دو سبب چچا این عدی غرور نه تکبر نه عجب نه درزایل اخلاقی بیواری کنه انسان گرفتار میچایود بی دو سم پس خدای عظمت سلطنت و عظم سلطان خدای سلطنت پچوید دو خدای نعمت کن غتنگ لوکسیود اصلا توجه مد غتنگ خود دینا وسیلان استرول دی او خلاص نابوس دی عمل کن خریش از ده بس پیش از نشلونی که انجام تانید و سومیری سنگا سوین مگر نی اول پچین سو و نی آخر پو و دی بار پیان مولاز که سلمز حامل العذره دینا نجاست نه ستو خریود انسانیس. ان شاء الله اگر خدا از توفیق از ده بنکتو چیز نیست بو یوم بی جلسه انتخاب مل ارزبت خدایا بحق مولا أمير المؤمنين بحق زوات معصومين وفسسا روز جمعين مولا إمام زمان أرواحنا له الفداء غچن دي پلیدین موید پر رضائل اخلاقین طرف لتوجه سنسه دیونی شتیان جق بجق غچن تغرین شاید بی و فضائل اخلاقین انسانیونی که غچن مزین شاید بی توفیق شزده بز یا الله خدایا عمل چگمل لکوندکتو غچن کموی نظر یومی بدل جق بجق دی عمل کن غچی نظرن چونچت هونچو یا الله گناه کن غچن ذره گن نچوت هونچو یا الله خدایا توس مولا امام زمان فقی ظهور تعجیل شزده بس روز جمعين غچ مرحومين ذوي الحقوق علماء كن اساتید مراجع گنما ير رحمت تھنو نغریق رحمت med ندیان پانو گناہ دے سنگینی اثر کہ اگر عذاب چن یود نکتو خدایا کوئی کنا عذاب کن لینے پیغمبرنا آل پیغمبرنا محشور شزدبس اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان والسلام عليكم ورحمة الله وبركاته.